Coucou! Aujourd'hui, c'est moi qui vais faire les vidéos. Ce matin, les enfants, ils ont eu école. Là, on est parti les récupérer. Enfin, je suis partie les récupérer. Du coup, j'ai récupéré Yasmine. Là, on attend Yanis. Après, on va récupérer Emine. Après, lessive. Après, on va chercher de la lessive, puisqu'hier, avec Aïcha, on est parti chercher. Il y avait des promos. Et Radouj ce matin m'a dit va chercher encore, va chercher encore. Du coup, on va chercher encore deux. On rentre à la maison. Et voilà, on va manger. On mange quoi? Je sais pas. Surprise. Non, voilà, je sais pas. Du coup, aujourd'hui, oui, je vais faire les vidéos. Alors, je suis désolée parce que moi, je suis très très timide. Du coup, ça va un peu vous changer. Mais voilà, qu'en vrai, je suis rigolote. Du coup, je vais essayer de vous faire rire. Là, je suis partie à l'école et après, Sarah, elle vient, elle me cherche, elle va me chercher à l'école et après, on va acheter la lessive. La lessive. Merci, merci Emine de ton aide. Alors, il a dit qu'il voulait. Tu veux t'acheter quoi, toi? Des gâteaux. Des gâteaux, voilà. Et toi, Yasmine, tu veux quoi? Des gâteaux. Des gâteaux? Ok. Alors on a repris ça là. Attends, montre. On en a repris deux comme ça. Alors ça, c'est les gâteaux préférés de Monsieur Emine. Alors décris-nous le goût en bouche et tout. Vas-y, dis-nous. C'est savourant. Nous avons la palpitation du caramel qui rentre en bouche. Le chocolat qui fond. Le biscuit qui est craquant. C'est incroyable du bol. Incroyable du bol. Assalamu alaikum اخوتي اخواتي انت كي دايرين لاباس عليكم اموركم على خير وبخير كي دايرين وليداتكم كلشي لاباس نتمنى لكم الهنا والتيسير شكرا لخوتي على المتابعه ديالكم الله يخطيكم الله يخليكم ليا ديما كنواره الله يجعل ربي يكون معاكم شكرا لكم بزاف على الكومونتير وعلى كاع دوك الحوايج اللي تتكتبوا والله الا تفرحوني عليها دابا تنوض ندير لكم فيديو باش خوتي يتفرجوا وباش انا نهضر معاكم دابا صافي انا دابا ولفتكم وانتم ولفتوني خاصني ضروري ندير شي فيديو باش نتعاود معاكم وانتم تعاودوا معايا ان شاء الله بالكومنتير ديالكم شكرا لكم بزاف بزاف الله يخطيكم الله يطول لكم العمر ايوا ساره راه مشات جابت لي الدراري من المدرسه ومشات لك لي خزاتني لا ليسيف ديال لا ماشين ايوا دابا خوتي غادي نشارك معاكم الكوتي ديالنا ان شاء الله دابا اختكم خديجه نايضه يلا غسلت البوطان اللي راها سالتها انا وليت انا حطيت هادو ديال المش ديال البوطه ها هما دابا تنغسلهم باش غادا نبدا معاكم ان شاء الله الكوتي ديالنا وتابعوني الله يتابعكم الجنه يا ربي شكرا لكم بزاف على المتابعه وانتم عزاز وغاليين وانتم اخوتي وخواتاتي انا تنغرب الطحين ديالي Qu'est-ce que tu vas nous faire goûter? On va comme le raif. Tu as fait le raif ou le chnobriti? Du briti. Le raif ou le meloui? Meloui. Le raif ou le pham? Quel raif? C'est pareil. Le raif a du tabien bichkel. Le meloui a du tabien bichkel. Et la gorille, ça te fait le raif ou le meloui? Si. Oui, oui. On a dit que tu as fait le maroti. شوفوا ديروا هذا الطحين هذه ب 50 هذا ب 50 راه تيجي واعر في الملون ديروا ب 50 وتفكروني انا غرب الطحين ديالي ما فيه حتى حاجه ها هو ما كاين حتى حاجه ما فيه وعدي زلافه عامره ديال السميده الفينو هذيك الفينو الصفراء ها هي قدامكم ياك الا مسار وي وعندنا المليحه المليحه والماء خوتي ها هي المليحه قدامكم صافي على الملح والماء الله يجعل شي بارك ربي جتام ركاز بسم الله توكلنا على الله يلا خوتي تابعوني يا خوتي الله يحفظكم والله يستركم والله الله يعطيكم التنوير الله ينور طريقكم يا ربي خلات السميده عاد عندكم الماء بسم الله وعلكم مزيان وخليه شويه قاصح ما تجريوش عندك وتبقاو تطلقوها
ما يكونش قاصح وما يكونش مطلوب بزاف. عينكم ميزانكم وعطيو لعليك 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 لعليك. ايوا ها نتوما اخوتي، الله يجعل ربي يعاونكم يا ربي، يعاونكم على الوقت. توحشتو الرغيفه لالا ساره؟ بلا خوتي بغيت شي نهار غندير الرغيف مع ندير فتات، ندير فتات بالرغيف. تتبغي الرغيف المدهوسه؟ اه وي بالملويت عارفه؟ نعم خفيسه على شباك رفيسه والله رفيسه. ايوا هلا لالا ساره هي تصورني وعايشه مسكينه راها مشات لخدمتها بنيتي، الله يعاونها على العمل ديالها يا ربي وعاونها حتى هي على بنيتها يا ربي. ايوا سي ما كيف في الفيديو لاباس يس. لالا ساره معايا تتصورني وتعاود معاكم حتى هي تضحك معاكم. ايوا تعاودي معاهم وضحكي معاهم. راسا هضري ها هضري بالفرنسي، انت هضري بالفرنسي وانا نهضر بالعربيه. لا ايوا ايوا جوج ديسكو هضري معاهم تعاودي معاهم قولي لهم ميرسي على لي كومونتير حتى قريتي تقولي لي كل شيء زوين ياك تولدي صار ديجا قلتي لي لي كومونتير علي لي بو قلتي لي وي طول تا. ايوا طول ايوا شكرا ميرسي بور لي كومونتير تول لي جور جو لي لي ا خديجا et ça lui fait super super plaisir, même nous ça nous fait très plaisir de vous lire. Et limite c'est ce qu'on attend le plus quand on poste des vidéos, on se dit allez vite on va lire les commentaires parce que ça nous fait plaisir de voir que vous aimez toutes les vidéos, de voir que vous demandez des vidéos déjà, ça aussi c'est bien. Tout le temps vous dites faites des vidéos, faites des vidéos, faites des vidéos. Du coup bah ça nous fait plaisir. Vous nous avez dit de faire des blagues. Mais bon, la prochaine fois, on fera une blague où Khadija n'aura ah, oui. pas peur. C'est pas grave, on a rigolé. C'est moi, j'ai eu un truc ici là. C'est pourquoi? Pourquoi? Parce que j'ai trop rigolé. Alors que toi, c'est parce que t'as eu peur. Moi, j'ai peur. C'est bien ça. Ah, bah, tu sais que moi, je fais toujours des blagues. Ah, bravo, non bravo, bravo, Alec. Voilà. C'est vrai. On vous a fait une blague. Et bien, en tout cas, voilà, merci beaucoup. Et puis. Merci à vous, vous avez fait une blague. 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 Vous avez fait une parce que vous, elle vous dit des trucs gentils, mais moi, elle me dit pas des trucs aussi mignons à moi. Hein? Tu leur dis des trucs hnine et moi, tu me dis pas des trucs hnine. Ah oui, comme les matins, Oui. Mais aux abonnés, tu leur dis plus. Moi, tu me le dis pas. Aux abonnés, tu leur dis toujours, sur, tous les jours sur les vidéos, tu leur dis. Moi, tu me le dis pas tous les jours. Voilà, j'ai dit quoi? Bon, tu leur dis merci, je pense à vous, je vous fais des bisous. Moi, tu me le dis pas tous les jours. C'est vrai, tu n'as pas de oui, c'est vrai. Les commentaires, tu n'as pas de ah oui, c'est vrai. واخا خوتي تندعي معاكم الله الا غايبه من الكاميرا انت قولوا لي شنو كتبوا شنو كتبوا تندعي معاكم طول طان طول طان طول طان. الله يستركم الله يحفظكم يا ربي يا ربي يعطيكم ما تمنيتوا. ايوا ها انتم اخوتي تابعوا علي خديجه فين لو بيتي بوتي. انتم اخوتي وخواتاتي انا غنحبس دابا من عليك هكا وغنخشيها في هذا الميكا ونخليها تسراح على ما لي بات تطلق مزيان وتولي زوينه كالكونفو. لا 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 ما غتنفخش حيت ما فيهاش الخميره. حيت ما فيهاش الخميره حيت هذيك اللي تدبوفل تدبوفل فيها الخميره. وي انا بارا دابا هذه نوع الملح والماء لي بات. بوكو تو لا ليس بوزي فيك با دو ليفور؟ بوكو تو ليس بوزي فيك با دو ليفور؟ باش طحين لي بات تولي تجب تجي زوينه. اوكي اوكي باش نبقى ندير هكا تجيني مزيانه ما تجيش واعره في الطليق. اوكي مدام جي سهل. ايوا ها انت اخوتي بقاو معايا اتوتالوغ اش قالت ساره تابعوني ما تشوفين بقاو معايا عداك تهربوا عليا انا معاكم يلا حتى انتما بقاو معايا تشاو تشاو لا ماشي وي تشاو اتوتالوغ اتوتالوغ قالت تشاو
Je suis partie à la Super U acheter du jus et du fromage parce que moi je me louis avec le fromage. Et j'ai acheté un chouïa de miel parce que les enfants ils m'ont dit achète-moi du miel. Du coup Sarah qu'est-ce qu'elle a fait? Elle a acheté du miel. En plus Radija elle m'a dit Rodi Mika et tout, prends une Mika avec toi et tout. Je dis non, pas besoin. Qu'est-ce que j'ai fait? J'ai acheté une Mika parce que du coup c'était trop lourd parce que je suis allée à pied. Du coup, Radja, elle va me fâcher. Mais c'est pas grave. C'est pas grave. Ciao. Kiss. Bisous. Du coup, ben là, je rentre. Et voilà. Je vais chercher les enfants à l'école. Et voilà. Aujourd'hui, ça va être une vidéo pratiquement que en français. Andek, hein. Vous devez apprendre le français maintenant. Parce que moi, l'arabe... C'est pas ça. Khadija me regarde. Khadija. Elle me regarde derrière la fenêtre. Ah là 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 là. Allez, Mika, à tout de suite. Oui. Tu m'avais dit, va au Super U avec une Mika. Comme ça, t'achètes pas une Mika. Oui. Et bien, j'ai dû en acheter un. Ouais, je suis en les gars. Arrête, j'ai dit au Mouchaïdine que t'allais me fâcher parce que du coup j'ai acheté une Mika. Tiens. J'ai pris deux jus d'ail pomme et le jus multifruit. Ah oui, le fromage parce qu'elle a le melouï, le fromage. Ah, il traite le fromage, ouais, ou le chouïa d'ail assel. Non, ah oui, ça c'est assel. Bref, voilà le miel et les jus. Et parce que les enfants ils m'ont dit ah, Sarah, achète-moi du miel. ايوا ها الميل اختي شتي ها عطاك عرضه اذا تا في كوا تا في كوا بما كش بارتي نفرق الرغيف ديالي ان شاء الله باش راني غتجي تجيب الدراري اه وي سي فري دابا نو وي حتى 4 اور ياسمي غتخرج مع 4 اور يانس 4 اور ونص نو 4 ريكار اي يانس اوكي ايوا ها انتم اخوتي انا دابا غادا الرغيف ديالي ها هو غادا نفقو قدامكم اي واحد راه غيعرف الرغيف كيفاش خلي فيها هي هذه اتفرق معكم الرغيف ديالي بحال هكا وريهم صغار هنا وي مدام بحال هكا هي تامي دي زيت ودي الزبده لا درت هنا على الزيت والزبده والزيت ها هما هنايا داكور مدام باش ان شاء الله غادا باش نبدا نلوي وهاد السيده مريم مسكينه الله يفرحك اختي بوليدات الله يفرحك وراه دخلتي عندنا في لاشان قلتي عاد دخلت عندكم دابا اللي قالت لي بنتي قرات الكومونتير ديالك عاد تابونيتي عندنا وشكرا لك اختي بزاف ومرحبا بك في لاشان ديالي مرحبا بك والمرحبا والله يسهل عليك بشي وليدات الله يجعل ربي يحل حزامك بشي وليدات يا ربي يسهل عليك الله يجعل ربي يفرحك المقارين كما فرحانا حنا مع وليداتنا يا ربي اللي ما عندوش وليدات الله يجعل ربي يفرحوا في المقارب يا ربي تنتمنى لكم اخوتي الهنا والتيسير والله يجعل ربي يطلق الحزام هذه المراه هذه مريم الله يجعل ربي يفرحك يا ربي يسهل عليك بشي وليدات يا ربي تنتمنى الله تعالى يكون معكم يا ربي يسهل عليكم مصعب ويعطيكم ما تمنيتوا في خاطركم الله يجعل ربي اللي ما عندهاش وليدات الله يفرحها هذا ما تنتمنى اخوتي امين كان الشمس الشمس ديال ديال سمتها واخا الشمس هاد الشمس بارده وارد ماشي شي شمس شي شمس زعما كاين تتبان وتضرب alors ça c'est Sarah qui a fait et ça c'est Radij دابا شنو تتقولها للمشاهدين وي دابا انت اللي درتي وانا شت سان سيكري Elle dit Sarah et ça c'est Radija. Ah, il y a Sarah, ouais, il y a Sarah, ouais, il y a Sarah. On a tendu le. Elle dit mes pères. Ok. Allez, pas de la chouille. Ouais, vite, mais il y a un an de la Sarah. Ouais, خوتي وخواتاتي. الله يجعل ربي يكون معاكم ودعوا معايا مع واحد السيده مسكينه مريضه سميتها عائشه. ماشي عائشه بنتي واحد السيده سميتها عائشه بغاتنا ندعوا معاها حنا كاملين انا وانتم اخوتي اللي تتشاهدوني
الله يجعل ربي يشافي هذه المراه، الله يجعل ربي يشافيها ويعافيها، يا ربي تشافيها وتعافيها يا ربي، يا ربي تقعد وسادها. قولوا امين اخوتي المشاهدين، ادعوا مع هذه المراه الله يجعل ربي يشافيها ويقعد وسادها، والله يجعل ربي يكون معاها، يا ربي قعد وساد هذه المراه، يا ربي يكون معاها، والله يجعل ربي يشافيها في المقارين. هذا ما تنتمنى لكم اخوتي، والله يجعل ربي يشافي كل هو مريض ربي يشافيه، يا ربي تشافي كل هو مريض ربي يشافيه ويعافيه من عنده يا ربي. وشكرا اخوتي بزاف على المتابعه ديالكم، وشكرا من تخلعتوا عليا، من عائشه بنتي وساره داروا لي هذاك البرين، قالك اسيدي اللي خلعوني، وتخلعت اخوتي شتو وجهي كي ولا، والله الا وجهي تبدل، وجاتني شي حاجه بحال شي واحد عرق عليا على المعده. وشكرا لكم بزاف من تخلعتوا عليا، ودابا تنعرف راسي انا ماشي بوحدي، انتم معايا وتتخلعوا عليا، الله يجعل ربي يخليكم ليا، والله يجعل ربي نجيكم من سم الحديد، الله يجعل ربي تخرجوا فنجة وتوليوا فنجة، يا ربي تخليكم معز عليكم، والله يخلي لكم وليداتكم، والله يخليكم ديما فرحانين. هذا ما تنتمنى لكم اخوتي. هضري بزاف. بونجور مشاهدات مشاهدات لاباس عليكم؟ شوفي كي دايرين؟ ابخي سي بون. لا ميغ فام دو ميدي كو جي رونكونتخي إل سابيل سارا، سي لا ميغ فام، إل زاشتي دي بونبون. باغ الفور. ترو ترو ترو. ولي كولي لي بونبون سي لا؟ لي عندك؟ لو كولي لي بونبون، إل ترو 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 جونتي. وو وو. فرحانين بهاد الحلاوي أخوتي فرحانين. إي تي أليس تو دير كيك شوز؟ بس. وري الحلوة، فين الحلوة ذاك؟ وري. واو سارة وري لي كولي اشتي دي بونبون اي ترو شونتي اي سارة سي مون بيبي دامور واو سي بو سا ما اشتي دي نوفيل شوسير سارة واشتي شتي واخوتي والاولاد عام على الحلوى شوفوا الحلوى شنو تدير ها انت تيحمقوا على سارة بلا حلوى والله الا تيحمقوا عليك وي دو بيبيتي طول تام وي تيحمقوا عليك شوفوا سارة مهلية بالدراري تشري لهم الحلوى وتشري لهم واخا تنقول لها الحلوى راه ما مزياناش نعم مي سا سي بوغ السنان مزيانش اي الوغ جاشت اوسي دي زابي جاشت كلشي ميم بلا لي زاشاي ميم بلا لي كادو هما تيبغوك بلا كادو تيبغوك الله يخليك ليهم والله يخليك لينا حنا كاملين اي واش لا ميور كيس كيا ميرسي بوكو والله ايوا خوتي ها الولاد جاو ولقوتي باقي ما وجدتش على دري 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 والنهار اخوتي راه مابقاش فيه النهار ولا قصير دغيا دغيا النهار تيطير السلام يعني سافا تاكو اوتور دو كو كولي ان كولي دو بونبون واو انتما يا خوتي وخواتاتي الله اكبر مانيفيك صح ولا خوتي وخواتاتي ها الكوتي ديالنا هو هذا انا وجدت لوليداتي الرغايف سمعوا تصنتوا تصنتوا هاد اللي ديالنا شتي حطه سمعوا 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 انا غنسكت وانتم سمعوا شوف تبارك الله ها انتم شوفوا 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 اختكم خديجه شوفوا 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 تبارك الله مانيفيك مانيفيك يلا الله سيرها يا اختي هكا سي يانيس لالا ياسمين اها دابا غنشوف لكم اتاي شوفوا اخوتي والله الا تبارك الله ما شاهدكم ما شاهدكم ما شاهدكم داير تبارك الله شوفوا كي داير هنا الداخل داير عن هذا سميتو على بحال اللي زار تبارك الله شوفوا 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 المهم الفيديو ديالنا تسالى وتنتمنى هذا الفيديو يعجبكم ان شاء الله وبقاو معايا خليني لكم واحد الكويس ليكم ان شاء الله بلاتي اخوتي بلاتي بلاتي ها انتم غادا ها انتم غادا انتي افيك شيبا افيك شيبا اتاي ها انتم اخوتي ها
ياسمين قولي لي عجبك الملوي ولا الرغيف ولا ايه عجبك تتوسي اخويا تنبقى تلمكو سلا يا بخير لي جي دو رانج نو سلا بخير لميل افيك داكوغ هاكي هاكي لاله ياسمين ايوا هانتوما خوتي وخواتاتي تنتمنى هذا الفيديو يعجبكم تنتمنى هذا الرغيف اللي درت يعجبكم يا ربي راه جا ما نقول لكمش الرغيف كي جا شوفوا الرغيف كي داير شوفوا الرغيف كي داير شوفوا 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 هانتوما سمع هادو لي ديزانكي شوفوا تبارك الله شوفوا تبارك الله هاد اللي قلنا اش يحطوا هاد الويدات اش يحطوا ايوا شكرا لكم بزاف اخوتي وما سخيتش بكم بسلامه عليكم بسلامه